ڪوئي ماڻهو ئي نظر نٿو اچي، ڪنهن کان پڇا ڪجي؟ اتي ته چون پيا بس ڪراچي ۾ تون لهندين اتي بس جنهن کان پڇا ڪر توکي ڏسيندا. ڪو ماڻهو اچي نظر الا ڪري، ايڏو همراهه ها اهو ويٺو آهي موٽر سائيڪل تي همراهه هن کي ڏسان. هن ڀائو کان پڇان موٽر سائيڪل تي ويٺو آهي جيڪو. سائين السلام عليڪم ڀائو. سائين وعليڪم السلام. پڇان سائين ڏسو نه هٿ اٿو. ها سائين خير ٺيڪ ٺاڪ. ٻيو خير آ سائين؟ نه سائين سڀ خير آ. ڪراچي جا آهيو سائين توهان؟ نه سائين مان ڪراچي جو ناهيان هتي نئون آهيان شهر ۾ توهان ڪير آهيو ڪاٿان آيا آهيو؟ هن وقت ڪراچي ۾ ويٺا آهيو نه سائين هتي ڪراچي آ نه هي؟ نه هن وقت مان موٽر سائيڪل تي ويٺو آهيان. يار اصل ۾ ٿورو عرض آ ڀائو اسان جو. ڪهڙو ڪرايو کٽو اٿو ڳوٺ جو مان خبر آ سڄي اهي ايندا آهن ماڻهو چوندا ڳوٺ جو ڪرايو کٽو آ ڪوئي مدد ڪيو ڏينداسين. توهان ٻڌو ته سهي نه مون کي سڄي خبر آ مون کي سڄي خبر آ توهان جهڙا دوست ايندا آهن ماڻهو پوء چوندا آهن يار ڪرايو ڪونهي کيسو ڪٽجي ويو آ ڪراچيء ۾ ڪرايو ڏيو ته مان ڳوٺ وڃان. سائين ٿورو ٻڌو به سهي يار ڇڙو توهان ڳالهائيندو. مان ٻڌو آ نه سڄي ڳالهه خبر آ نه اسان رهيا آهيون ڪراچيء ۾ 20 25 سال ٿي ويا آهن يار هاڻي. ٻيو ڪم آ ادا ٻي ڳالهه پڇڻي آ ڀائو مٺا. ٻيو ڪهڙو ڪم آ ادا ڇا ماني واني کائڻي ٿي چوندي هاڻي ماني کائڻي آ بک لڳي آ پئسا ڏي ته ماني کاوان وڃي هوٽل تي. ماني توکي کائڻي آ توکي گهرئون آڻي ڏيان مان توکي ماني کارايان. ماني جي دلجاء لڳي پيا آ چانهه بانهه جي دلجاء لڳي پيا آ هر شيء هاڻي هوٽل تي جيڪو آ سو لنگر ڪيوسي. اڇا. ڀاء اصل ۾ منهنجا مائٽ ويٺا آهن هتي مون کي انهن جي لاء ٻڌايو ته اهي ڪاٿي ويٺا آهن. ها ته هتي ويٺا آهن هتي ته ڪونهن. بابا ڪراچي ۾ ويٺا آهن نه بابا هن شهر ۾ ويٺا آهن ٻڌايو ڪاٿي ويٺا آهن. ڪراچي شهر ۾ ويٺا آهن. ها. هي باقي يا ڳوٺ آهي ڇا. هي شهر آهي ته هتي ٻڌايو ڪاٿي ويٺا آهن اهي. هتي پنهنجي گهر ويٺا هوندا. ته اهو گهر ڪاٿي آهي بابا انهن جو اهو ٻڌايو نه سهڻا. ها ته بابا مائٽ تنهنجا آهن توکي خبر هوندي نه. ها ته انهن چيو نه بس ڪراچي ۾ توهان اچو جنهن کان پڇو معنيٰ توهان کي ڏسيندا بابا. سچل ڳوٺ ڳولين نه وڃي. ها سچل سچل اهو اهو چاچو آهي منهنجو انهي ته فون ڪئي هئي نه هاڻ نمبر بند اٿس. سچل ڳوٺ جي ڳالهه ٿو ڪيان مان تون هيڏي ڪاڏي ٿو ڳولين تون هيڏي اچي سوسائٽي ۾ آيو آهين هيڏي يار هوڏي وڃي ايوب ڳوٺ ڳولين. ايوب ايوب اهو به بابا پنهنجو اهو مامي جو پٽ آهي اهي سڀ مڙئي هيڏي گڏ آهن نه اهي ڪاٿي آهن اهي. اڙي بابا ايوب ڳوٺ تي ڳوٺ جو نالو آهي تي ڀرسان آهي. سچل به ڳوٺ آ ايوب به ڳوٺ آ. تون هيئن ڪر نه يا تون صفورا چورنگي ڪر. بس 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 مان آيو ئي ناني لاء ناني بيمار ٿي پئي آ صفورا ناني اها اها ها اسپتال آ ڪهڙي ۾ هاڻي اسپتال. بابا هتي صفورا چورنگي جو نالو آ چوڪ سمجهندو آ چوڪ ان جو نالو آ صفورا. اهو به وري چوڪ آ. بس پوء هاڻي اهي الائي ڪاٿي آهن ابا مائٽ منهنجا ڏس يار قرب ڪر مان کي ڪڏو. ڪهڙي خبر ايڊريس توکي خبر ڪونهي جو فون نمبر اٿئي ڪوئي نه اٿئي. اهو هڪڙو ٻڌايو مين چاچي سچل جو نمبر هو بند ٿي پيو هاڻي ڪونه ٿو لڳيس ٻيو ته ڪنهن جي خبر ناهي بس باقي چين پيا. شاهنواز شر ڳوٺ ڳولين گرو شاهنواز. هي مان کي چئي پيو ته مان ڳوٺ آهيان جيڪو مان چيومانس گڏ هلنداسين هي مان سمجهان مان اڳي آيو آهي هڪڙو ڏينهن ڪاٿي آهي اهو. بابا شاهنواز شر ڳوٺ جو نالو آهي هتي. اهو به ڳوٺ آهي. اوڏهين ڳوليس وڃي. ادا بس هاڻي ڇا ڪيون ڪنهن کان پڇون هاڻي ٻيو ڪهڙو ماڻهو مون کي صبح کان نظر نٿو اچي مان ڳولي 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 هاڻي هوٽل تي اتي ويٺو هوم جهٽ مان ويهي ساهه پٽيو آهي وري هاڻي آيم تان نظر آيا ڪيو قرب. مائٽن ڇا چيو ڪراچي ۾ ڪنهن کان ئي پڇندي اسان لاء ٻڌائيندي. جنهن کان پڇا ڪندي نه سو ڪا توکي ڏسي اچي در تي بيهائيندا اصلي. مائٽن جا تنهنجا ٻه ٽي گهر آهن هڪڙو گهر آهي. ٻه ٽي اهي جيڪي نالا کنيا نه سائين اهي اهي سڀ مان اهي ڪاٿي آهن پوء ٻڌايو تان. انهن جي نالن سان ته هتي ڳوٺ آهن بابا هاڻي مون کي ڪهڙي خبر تنهنجي مائٽن جا نالا اهي آهن. هتي اچي معنيٰ ڳوٺ وسايا اٿو معنيٰ نالي تي ڳوٺ چاڙهي ڇڏيا اٿو. انهن جي نالي سان نه آهن بابا اهي ٻيا آهن. اڇا. مون کي ڪهڙي خبر هاڻي تو هوڏي شانتي نگر ڳولين ڀلا شانتي نگر. ننگر ننگر به هتي آ. ننگر ڪهڙو؟ يار هي ته سڀ هتي آهن بس پوء مان کي هتي پڄاء بابا هتي پڄاء بس اهو قرب سائين تون سڀني کي سڃاڻين ٿو. ڪاڏي پڄايان مان؟ ننگر ڏي. بابا شانتي نگر نالو آ ان جو. اهو به علائقو آ اهو به پاڙو آ اهو به ڳوٺ آ. هاڻي ڪيئن ٿيندو ادا ڏي صلاح ڀلا پوء ڇا ٿيندو. بابا هاڻي تون انهن جو نمبر به ڪونه ٿو چوين. ها ڪونهي. بند ٿو ملي نمبر. جي ها اهو بند آ اهو نٿو کڻي. پهريان ڪراچي ۾ اچين ته انهن جو فون نمبر انهن جي پوري ايڊريس هٿ ڪري ايندو ڪر لکرائي. هاڻي مان موٽي وڃان وري پوء ايڊريس وري نمبر موٽائي وري پوء هتي. ها. هاڻي ته ٻڌايو ته هاڻي ڪجهه ڪيو نه سائين ڪجهه اتي پڄايو مون. مان ڪيئن پڄايان مون کي ڪهڙي خبر تنهنجا مائٽ ڪٿي ويٺا آهن. توهان شهر ۾ رهو ٿا خبر رکندا ڪيو. اڃا هتي هر ماڻهو جي خبر رکون ڇا اسان. نه سائين. ڪراچي ۾ پاڙي وارو پاڙي واري کي نه سڃاڻيندو آهي. اڇا. چين پيا ته معنيٰ جيڪو آهي اتي ايترو آهي نه معنيٰ هر شيء جي خبر آهي جنهن کان توهان جهڙو روڊ پڇو چونڪ پڇو بازار پڇو هر شيء ڏسيندا آهن. اهو ته ڏسيندومانء ته گهر به چوڪ پڇ بازار پڇ روڊ پڇ ته ڪهڙي بس هوڏانهن ويندي آهي اهو ٻڌائيندومانء پر هاڻي تنهنجي مائٽن جي مون کي ڪهڙي خبر ته ڪاٿي رهندا آهن. اصل ۾ ڏسو نه توهان اسان وٽ اچو نه شڪارپور ۾ توهان ڪنهن جو ڳوٺ پڇو گهر پڇو ايمانداري سان توهان کي در تي بيهان يار توهان. بابا هاڻي انهن جا نالا به توکي نٿا اچن نه مان ٿو کڻان ڳوٺن جا نالا تون چئين ٿو اهي مائٽ آهن اسان جا. نالا ته اهي ئي اٿن نه ڀاء هاڻي مان ته چوان ٿو اهي ئي نالا اهي اٿن پر توهان چئو ٿا اهي ڳوٺ آهن. ڪراچي بابا خبر اٿئي اڍائي ٽي ڪروڙ ماڻهو رهندا آهن هتي. ها. ڪوئي ڪنهن کي نه سڃاڻيندو آهي هتي. اڇا. باقي اهي ڳوٺ ٿورئي آهي جو سڄو تر معنيٰ سڃاتل هجي. مان موٽي وڃان ڳوٺ. هاڻي تون ڳوٺ موٽي وڃ. پڪي ايڊريس وٺي آ مائٽن جي اها لکرائي اچ اها توکي پڙهي مان ٻڌائيندم ته هيڏي ڪهڙي بس ويندي اٿئي. اتي ئي ويهجانء ڀاء ويهجانء نه ڪاڏي. ها اهو ڪم ڪري اچان ڀائو صحيح چئي ٿو. ابا اتي ئي هجان. مان اتي ئي ويٺو هجان. جي. مان اتي ئي ويٺو هجان تون شڪارپور کان ٿي ايندين. ها. شڪارپور سائين وڃي ڪري موٽان ٿو بس دير ڪهڙي آهي. شڪارپور وڃي موٽندين مان هتي ئي ويٺو هجان. ها هتي ويهو نه سائين پوء مان وري توهان کي ڪاٿي ڳوليان وري توهان به گم ٿي وڃو هو هڪ ته ماٺ نٿا لڀن وري توهان کي به ڪاڏانهن ڳوليندم پوء مان. چڱو ٺيڪ آهي مان کٽ ڪڍي ٿو اچان اندران هتي ئي مان سمهي ٿو پوان ها ها پوء آرام سان شڪارپور مهرباني مان اچي مهرباني الله خوش ايڊريس ڪري. پڪي وٺي موٽ. ها ها الله خوش ڪري يار. ٺيڪ آهي. وڏا الله ماڻهو اتي چون ٿا اچجانء پوء جيڪو پڇا ڪجانء اتي ها لڀين. ڪهڙا ماڻهو آهن يار ڪاڏي.